پیا ویسی۔ ہاں، سفر دی سوچ اوندی ہے، الہردے سانگ ساݙے ہن۔ واہ، واہ۔ سفر دی سوچ اوندی ہے، الہردے سانگ ساݙے ہن۔ واہ۔ اوندے تن تے سجے اوچھݨ پھلیں دے وانگ ساݙے ہن۔ واہ، واہ، واہ۔ سفر دی سوچ اوندی ہے، الہردے سانگ ساݙے ہن۔ اوندے تن تے سجے اوچھݨ پھلیں دے وانگ ساݙے ہن۔ اونویں مکرے تاں مرضی ہس، مگر ہا شعر حقیقت ہے۔ اوندے پیریں تے اڄ تاݨی لبیں دے دانگ ساݙے ہن۔ اونویں مکرے تاں مرضی ہس، مگر ہا شعر حقیقت ہے۔ اڄ تاݨی لبیں دے دانگ ساݙے ہن۔ اور راشد سئیں ہوراں دے نظر ہے جو، شکریہ۔ تیݙے ڳل دے نال ڳنڈھوڑ کیا تھئے۔ تیݙے ڳل دے نال ڳنڈھوڑ کیا تھئے، ساکوں ڳل دے ڳاہݨے ویچݨے پئے۔ تیݙے ڳل دے نال ڳنڈھوڑ کیا تھئے، ساکوں ڳل دے ڳاہݨے ویچݨے پئے۔ سئے سوچاں سفریں ڳالڑیاں پیاں، کئی خواب پراݨے ویچݨے پئے۔ سئے سوچاں سفریں ڳالڑیاں پیاں، کئی خواب پراݨے ویچݨے پئے۔ اور ݙکھ دردیں دے درمان کیتے، ݙکھ دردیں دے درمان کیتے، سئیں سڳݨ سہاݨے ویچݨے پئے۔ تیݙے میل دا ہا شعر موہت رکھیا، توڑے گھر دے داݨے ویچݨے پئے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، واہ، واہ۔ اور میں پیلھوں چݨ چݨ پرب نبھائے۔ میں پیلھوں چݨ چݨ پرب نبھائے، ہم کال پچائے توں کتھ ہاویں۔ میں پیلھوں چݨ چݨ پرب نبھائے، ہم کال پچائے توں کتھ ہاویں۔ رت پیندیں ریت دے ٹٻیں تے ہم ٹوبھے لائے توں کتھ ہاویں۔ رت پیندیں ریت دے ٹٻیں تے ہم ٹوبھے لائے توں کتھ ہاویں۔ اور پٹ ݙیلھے کوڑ کریہیں توں، پٹ ݙیلھے کوڑ کریہیں توں، ہتھ رت شرکائے توں کتھ ہاویں۔ اڄ ہا شعر پیار ودھیندا پئیں، جݙاں بکھ نچوائے توں کتھ ہاویں۔ واہ، کیا بات، واہ، بہت خوب۔ جݙاں بکھ نچوائے توں کتھ ہاویں۔ اور ایویں جو ہک سکدیں لوندیں دے عنوان نال 2010 وچ لکھیا میں جو ساݙے سانگے سوئی دے وانگے۔ واہ واہ۔ ساݙے سانگے سوئی دے وانگے دکدے ترٹدیں کم لڳ ڳئے ہن۔ واہ واہ۔ ساݙے سانگے سوئی دے وانگے دکدے ترٹدیں کم لڳ ڳئے ہن۔ واہ واہ۔ پورھیا پرب تے پیت مروت بھردیں بھردیں تھم لڳ ڳئے ہن۔ پورھیا پرب تے ریت مروت بھردیں بھردیں تھم لڳ ڳئے ہن۔ اور رب سئیں ڄاݨے سکدیں لوہندیں، رب سئیں ڄاݨے سکدیں لوہندیں، لوئی ہوئی میندی کیوں سک ڳئی ہے۔ واہ واہ۔ ونگیں والیاں ٻہیں مس ڳیاں ہن، لڳدے ہتھیں غم لڳ ڳئے ہن۔ اور ونگیں والیاں ٻہیں مس ڳیاں ہن۔ اور سوبھ دیاں ساریاں ورھیاں ڳل وچ، سوبھ دیاں ساریاں ورھیاں ڳل وچ، گھت تے گھاݨ ݙو چر پئے ہاسے۔ سوبھ دیاں ساریاں ورھیاں ڳل وچ، گھت تے گھاݨ ݙو چر پئے ہاسے۔ تن کوں گھیل تے ڈھل دے ڈھا ݙو اکھیں نوٹ تے ٹر پئے ہاسے۔ اور ول وی ساکوں چترے پاݨی، ول وی ساکوں چترے پاݨی، ڳل نکھڑݨ دا سر نئیں بخشیا۔ حاشر تیں وی راہ وچ رولے، پیار کرݨ دا گر نئیں بخشیا۔ تیں وی ساکوں راہ وچ رولے، پیار کرݨ دا گر نئیں بخشیا۔ اور ایویں سئیں، انا چھوڑ آئے ہیں دے ناں تے ہک میݙی غزل ہی، اوندے شعر ہن جو اساں اوندی خاطر انا چھوڑ آئے ہیں۔ واہ۔ اساں اوندی خاطر انا چھوڑ آئے ہیں، او ہٹھل اڄاں وی وفا نی منیندا۔ واہ۔ اساں اوندی خاطر انا چھوڑ آئے ہیں، او ہٹھل اڄاں وی وفا نی منیندا۔ توݨیں سر تے اݙ تے سدا پہنچ ڳئے ہیں، او پتھر ولا وی ذرا نی منیندا۔ اساں جیندی خاطر انا چھوڑ آئے ہیں۔ اور او کیا ساݙے سوچیں کوں قیدی بݨیسی؟ او کیا ساݙے سوچیں کوں قیدی بݨیسی؟ او قد کاٹھ اپݨے دا ثبوت ݙیسی۔ سفر سانجھ ظلمت دے پندھ بھوڳ آئے ہیں، او اینجھے سفر کوں سزا نی منیندا۔ انا چھوڑ آئے ہیں۔ اور اساں آہ کوں روکے تاں گرجن پیاں بجلیاں۔ اساں آہ کوں روکے تاں گرجن پیاں بجلیاں، اساں بھوڳ بھوڳن تاں بھوئیں امب چا آندن۔ اساں آہ کوں روکے تاں گرجن پیاں بجلیاں، اساں بھوڳ بھوڳن تاں بھوئیں امب چا آندن۔ ذرا ذات اوندی کوں لوݙا جو آ ڳئے، صدا ساݙی سݨدے مدعا نی منیندا۔ اساں جیندی خاطر انا چھوڑ آئے ہیں۔ اور اساݙی او سنگت دی شہرت توں ݙر ڳئے۔ اساݙی او سنگت دی شہرت توں ݙر ڳئے، اساں اوندے دامن تے دھٻے لیوں ݙردوں۔ اساݙی او سنگت دی شہرت توں ݙر ڳئے، اساں اوندے دامن تے دھٻے لیوں ݙردوں۔ زہر ساݙے کیتے مسیحا نی بݨدی، او قاتل کہیں دی صلاح نی منیندا۔ اساں جیندی خاطر انا چھوڑ آئے۔ اور آخری شعر جو اساں اونکوں سکھ دا صحیفہ چا سمجھے۔ اساں اونکوں سکھ دا صحیفہ چا سمجھے، ولا اوندے اندروں خدا ڳول آئے ہیں۔ اساں اونکوں سکھ دا صحیفہ چا سمجھے، ولا اوندے اندروں خدا ڳول آئے ہیں۔ او ہک واری راضی تاں تھی ڳیا ہا حاشر، او راضی تاں تھیا ہا ولا نی منیندا۔ اساں جیندی خاطر کیا بات ہے، واہ۔ بہت خوب۔ واہ، واہ۔